ما پل آباد شتیں لیبا۔ بلے۔ پل آباد ءَ ما لیبا شتیں، ماسٹر سعید صاحب ءِ نام شما اشکتا، سکیں کھلاڑی بوتا۔ اشکتا، جی او ہاں۔ شریں استادے بوتا۔ جی ہاں۔ ہاں، یا برا یاد بکنے یاد۔ ہاں۔ سعید ہما استاد بوتا، ایشی نماسگ ءِ نام ای ولید ایں۔ ہاں، ایشی چک یکی نثار ایں، نثار ہم بلائیں والی بال پلیئرے بوتا۔ ہاں، پل آباد۔ والی بال۔ ریاض، ریاض۔ نوں ما واجہ دادریم گون ایں۔ ہاں۔ واجہ دادریم من ترا نگوشی۔ بلے۔ گوشتی کہ من میچا من چینہ کہ ما و کھلاڑی ہمیشی بدر خان ایں، من ما ہمیں مردم عبدالواحد ایں، و ما پشتے کستے مرزا حسین ایں و بدر خان ایں و عبدالواحد نٹا ایں۔ اے اودا تو پل آبادی مردمے ات۔ پل آباد ءَ اودا حاجی رحمت ءِ ڈگاری است، اے تہی نیمگا کلیں ڈگاری ءَ۔ ہاں۔ ما ہمدا لیب کش نٹ و بال کتگ ات۔ بند ءِ سرا میر بہرام خان بارکزئی نشتگ۔ بلے۔ ہاں؟ بہرام خان بارکزئی نشتہ، درائیں پل آبادی رند درام در نشتگاں۔ سعید نوں ہماہانی سنٹرا لیبا ایں۔ بلے۔ ماسٹر سعید صاحب۔ اے نیمگا من سنٹرا لیبا آں۔ ما لیب کو، لیب ءِ توکا کستیں۔ یا بالے یا کہ مئے نیمگا کہ کپت، مرید نامے استیں۔ اے مرید، حاجی مراد علی نام تو اشکتا، ہمشی داماد ایں، شی پت ءِ نام جان محمد ایں، جان محمد اپٹک مشہور ایں۔ اے مرید شیطان ایں، کنتو ایں۔ بلے۔ بالے مئے نیمگا کات، ایشا مہلوک جو کلاگ و پاپا کتا نا۔ ہاں۔ مدن چاری بدل خان کستے چاری تی و ہچ نہ۔ لیب، لیب توکا بال کستے بدوے دستا کا، بدو نوں سروس کرو کہ۔ بلے۔ بالے ایکو، پادی بال سرا کو دیمی۔ او مرید، دست چچ، بلے۔ بس کن۔ مرید بس کن۔ بلے۔ آ مرید ہم نے ڈنا نشتہ نا۔ ہاں۔ بس کن، بل مئے بچکاں لیبا ہاں۔ بلے۔ مریدا گوش کہ تو پل آباد مرید نامیں مردمے نشکتا، یعنی پہ شیطانی ءَ کلاگے۔ کلاگے۔ گوشی تو مریدیا من، بلے ما چہ تو بوگی پہ کتا، من بدواں۔ عیسیٰ خان چک تو نشکتا، ما چہ تو بوگی پہ کتا۔ ہاں۔ آئی ءَ گوشت کہ تو مرید لنڈے، ایک مقولہ نام ءَ بچا بدل خان ءَ۔ گوشی ما انو شلوار کشی درائیں پل آباد بازار ءَ چکر ری۔ دستی بو پانجا۔ گوشی من بس دست چوکو۔ مرید کن بس۔ ہاں، من بس۔ تو وتر لنڈے کدے، ما انو شلوار کشی درائیں پل آباد بازار ءَ چکر ری۔ ہاں، تو چیش تئی ڈولیں لنڈے نہیں تو۔ یکے ملنگ مصطفی من چو کوکار کتا والے بن سرا۔ مصطفی ہوا، خیر، اچھری، ایشان تہذیبی گپ دے نا۔ ہاں۔ چد بعد ما لیب کو، لیب کو، یا لیب ہم بو۔ ہرچ بالے کستیں، ماسٹر سعید چانے و پادا چست کنت جن، اما کول بچگان ٹچ بال جن۔ اک ٹچ بال جن، کہتے من چست کے عبدالواحد گوازی نے آنے ما کن۔ برے اینے میں سائیڈا چگل نہ، برے آ سائیڈا چگل دلتے۔ لیب کہ ما بوت تو زانے، یکے کہ ماسٹر سعید نوں مئے استاد بوتا نا۔ جی۔ مئے استاد بوتا۔ بال کہ ما بوت نوں ہمیدا دست چوک کتا، پادے پشاتا۔ گوشی، بھائی گل محمد تو منا دم برائیں۔ ہاں۔ تو منا دم برائیں آسیت۔ من گوشت تو دم برائیں۔ ہاں۔ تو جنے من دپا کنگا ہاں، تو جنے من تی دپا کنگا ہاں، تو جنے من تی دپا کنگا ہاں، منا ہچ تکلیف نہیں۔ تو جنے من بمباری کنے، من تی دست دیمت داری، من وتارا لگا نیل نہیں۔ ہاں۔ تو گڑا نزانے تو دم برے، تو منی استاد ئے، من چا من شاہی تو من دم برے۔ لے من بو۔ چوشیں مندا ما شتگیں دا کہ پل آبادا تا ناصر آبادا،